السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اخفت فی اللہ فوزنا فلاحنا نجاحنا فی الدنیا والآخرہ فقط فی دین الکاملہ کیف یاتی فی حیاتنا لا بد لنا جہد یقول الکلام بعد السنہ صبروا انفسکم. یہ ہن میں اعلان کیتے می یہ میں کیا کیتے اعلان کیتے می اتھا پیچھے سارے کٹھے اساں تھا دے راہبر بھئی راہبری کر بھائی عبدالرؤف راہبری کر غلام امام دین راہبری کر اتھا دین دلیل راہبر کیا دین دلیل پیچھے کا اساں بکریاں چرائی ودیا تھے ٹرن سا کو مزاد ہا مسجد باہر کرنے ساتھ گشتے دے ونجو وہ دلیل جرا اردو جاندا عربی ہا تے اردو جاندا میرے کٹھے دلیل گشت کراوے او جلے والا ہے ایویں تھوڑے جے گشت کرنے ہوا کہ یا شیخ سور کثیر سور آدن درد کو یا شیخ سور کثیر جولا معافی گشت کو دن جولا الان جولا